وڏيري لائق خان جو پٽ، رئيس سالار خان جو ڀاء، ائين ڪنڌ جهڪايو ويٺو آهي ته سائين ٻڏي مرڻ جو مقام. گوهر هن وقت مان ڪنهن جي به ٻڌڻ نٿو چاهيان. پر مان توکي ٻڌائيندس. سڄي عمر هن گوهر سر تري تي رکي ڪري توهان جي خاندان جي حفاظت ڪئي آ ۽ هڪ ٽڪي جي ڇوري توهان وڏيرن جو ائين ڪنڌ جهڪائي ڇڏي. اهو مون کان برداشت نه ٿيندو. گوهر پنهنجي زبان کي لغام ڏي. نه نادر خان نه. اڄ هن زبان کي لغام ڪونه ايندو. تنهنجي هن ڪنڌ جهڪائڻ سان سدوري تي جيڪو بدنامي ۽ بيغيرتي جو داغ لڳو آهي نه اهو ائين ڪونه لهندو. نادر خان اهڙا داغ رت سان ڌوئبا آهن. ات کڻ بندوق هٿ ۾ ۽ ڪارو ڪاري مار ۽ ڪنڌ کڻي هن جڳ ۾ گم. تو لاء رنن جي کوٽ آ ڇا؟ کوڙ عورتون. رڳو هڪڙي سدوري تي اک ٻوٽيو ويٺو آهين. گور مان سدوري کي نٿو ماري سگهان. نٿو ماري سگهان. مون سدوري سان بي انتها محبت ڪئي آ. پر هن ته نئون يار ڪيو آ. تنهنجي احساسن، جذبن، ڀروسي ۽ اعتبار جو خون ڪيو آ. هو تنهنجي پيار جي لائق نه، پر تنهنجي پيار جي قاتل آهي، قاتل. ٿي سگهي ٿو ائين نه هجي. ڪڏهن ڪڏهن اکيون به ڌوڪو کائي وينديون آهن. ڪنهن هڪ جي اک ڌوڪو کائي سگهي ٿي، پر سڄي گهر جي نه. نادر خان اها حقيقت آ ته سدوري ڪاري آهي. جيڪڏهن تون سدوري کي نٿو ماري سگهين ته پوء ڪارو ڇو زنده آهي؟ مار ان کي. باقي رهي اها سدوري تنهن کي ڦاهيء سان پاڻ ئي چاڙهينداسين. ها، مان هن سلطان کي عبرتناڪ سزا ڏيندس. نه ڇڏيندوسانس، ضرور ماريندوسانس. ڏسجانء. اتي رکيس جان جا پٽ. هيڏي ڳالهه ٻڌ. آدم تنهنجو بابو آ تنهنجو، منهنجو بابو تڳيو اٿئي تڳيو. چمچن جي دعا سان اسان پيء ناهيون مٽائيندا معتبر. او چريا بيوقوف، منهنجو مٿو نه کاء، نڪر هتان هاڻي، وڃ. ڪيڏانهن وڃان؟ ڇو وڃان؟ جيڏانهن وڻئي تيڏانهن وڃ، منهنجو مٿو نه کاء، چريا اچي سڀ منهنجي ڳچيء ۾ لڳا هو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.